صلوات بر محمد و آل۔ واجب الاحترام ہے نہیں اجازت، میں نوکری شروع کروں۔ مجلس عزا دی منظوری واسطے بلند تر صلوات۔ اللہم صل علی محمد۔ بسم اللہ۔ اے مومن مرد آباد ہوویں، تیݙے کیتے ڳالھ روا نہیں۔ یا نال خلوص دے آیا کر یا وچ مجلس دے آ نہیں۔ متاں پاسے نال سجاد ہووی، اوندے ݙکھے ہوئے زخم ݙکھا نہیں۔ جیندے وال کھلے ہن شام دے وچ، دوبارہ وال کھلا نہیں۔ تساں جیوو، تہاݙے ٻچے جیون۔ اے تڑ تہاݙے تا قیامت مولا آباد تے شاد رکھے۔ انہاں ہنجواں دا صدقہ اللہ مولا تہاݙیاں عزتاں سلامت رکھے۔ اور بالخصوص جو مومن بیمار ہن، مولا صحت کاملہ عطا فرمائے۔ بآواز بلند صلوات۔ پوری صلوات پڑھو، روح خوش ہو جاوے۔ بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ بلند صلوات۔ الحمد لله رب العالمين۔ بلند صلوات۔ الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ صلوات۔ الذي هو زينة المسجد والمنبر، والد الحسنين ساقي كوثر والحنين والأحزاب والخيبر، علی حق دا امام۔ بسم اللہ، بسم اللہ۔ قاتل الاحمر المرہب والعنتر، جاحظ المنافقين ويعصوب الدين، أمير المؤمنين علی ابن ابی طالب علیہ السلام صلوات۔ الضارب بالسيفين، الطاعن بالرمحين، ضربت وليا في يوم الخندق، أفضل من عبادة الثقلين، ووالد السبطين الحسن والحسين صلوات۔ بسم اللہ۔ گھبرائے تے نہیں ٻیٹھے میرے محترم؟ بسم اللہ۔ کیݙا سوہݨا ذکر ہے آل محمد۔ پڑھ کے ذاکر کرتا ہے ابتدا۔ یا علی مشکل کشا، لجپال میرا مولا۔ ابتدا صلوات۔ سبحان اللہ۔ اللہ بھاویں جیڑھا نیک مقصد لے کے آئے ہو، زہرا دا لال پورا کر کے ٹورے۔ صلوات دا پڑھنا بہت بڑی عبادت ہے۔ بسم اللہ۔ سبحان اللہ۔ والی گھرانے کوں جانے خود خدا، خدا سبحان اللہ۔ غیرت مندا، میری پاک سائݨ چادر نہ ݙیوے ہا، پردہ نہ ہووے ہا، میں ٻچے قربان کر ݙیواں۔ بسم اللہ، سید سادات و غیر سادات، میں نوکر ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ میرے بھائی عطا حسین صاحب تشریف لائے۔ بسم اللہ۔ کی بقا کے لیے؟ بی بی آہدی وے ویر، میری نسل ہی مک ڳئی۔ او مومنا، گھر وی دھیا لٹا۔ بسم اللہ والے گھرانے کوں زندان شام، شام نہ ہووے ہا، شام، شام۔ میں ٻچے قربان کر ݙیواں، میں تابعدار ہاں بابا۔ شام۔ سلطان ذاکر پڑھ ڳئے، نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی دیاں دھیاں۔ جیڑھی 70 قدم تے کھڑ کے آہدی رہی ہے، پڑھ نماز، وے بھیݨ دی مجبوری ہے، وے بھیݨ دا وس نہیں لڳدا ای وے، وے میرا نواب ویر۔ ہک ویݨ ہور پڑھاں چا، رو پئے ہو۔ میں بسم اللہ کراں۔ آہدی ٻیٹھی زمین اچی ہو، میں بھرا دا سجدہ ویکھاں۔ او غیور دے غم وچ روݨ والیاں، او شہید اعظم دی آواز آئی ہے، زمین جھکی ہو۔ اڄاں شام ٻہوں دور ہے۔ بسم اللہ کراں۔ میں ٻچے قربان کراں، میں نوکر ہاں بابا۔ اس ویلے مخدومہ سائݨ دی آواز آئی ہے، زمین میں زینب ہاں، میں ماء دی چادر دی ورثہ دار ہاں، میں آدھی بھائیوال ہاں، میں ڄاݨاں تے شام، میں پئی آہدی ہاں اچی ہو۔ غیرت مندو، جیویں جو 13 ضرباں نال کسدا پیا، خنجر تلے گردن نوں حرقہ ݙے کے فرمیندن، اونویں کر جیویں میری بھیݨ دا حکم۔ بسم اللہ، بسم اللہ، اجرکم اللہ۔ جتھے کھڑی رہی ہے اچی جا ہے، تے جتھے کسدا رہ ڳیا ہے او جھکی جا ہے۔ اچی جا تے کھڑ کے آہدی ہے، کلھا مریندا پیاں، وے غازی ٹر ڳئی، چادر ہووے ہا، میں کفن پواواں ہا، وے بھیݨ دا وس نہیں لڳدا ای وے۔ جیوو پئے ہمیشہ۔ وے میرا نواب ویرݨ۔ میں نوکر ہاں سائیں، میں تابعدار ہاں بابا۔ آہدی ٻیٹھی ہے وے کائی شام، وے کائی شام سݨیندی ہے، وے جیندے ݙاڈھے اوکھے موڑ۔ آہدی آئی میں کلھی نہیں، میرے نال اکبر دی اماں قید ہے۔ وے میں سݨیا ہے شام دے رذیل لوگ ہن، میں زینب ہاں۔ اجرکم اللہ۔ اس دا اجر علی دی دھی ݙیسی۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ تساں تاں میرے کولوں زیادہ سمجھدار ٻیٹھے ہو، سادات و غیر سادات۔ ذاکر کر ٻیٹھے ہو۔ بھانویں جو جناب علی اصغر علیہ السلام 6 مہینے دے ہن۔ ہیں بابا، لیکن نام علی آ۔ مرد چاہے چھوٹا ہووے یا وݙا، مرد مرد ہوندا ہے۔ نہ رویا۔ حق بݨدا ہا شہادت شہید اعظم دے بعد، اے امت نبی ہن۔ باعزت طور میریاں پاک سئیݨیں نوں مدینے پہنچا ویندا۔ سمجھدار مومناؤ، نہ رویا۔ جنگ ہمیشہ مرداں نال ہے۔ امت نبی نے اجر رسالت کیسا ݙتا؟ اجازت، اجازت ہے؟ اجازت کیویں؟ کیڑھا کیہو جیہا اجر رسالت ہا؟ ڈھلدی دیگر لٹ پئے ڳئی تے ڳیا ݙاج لٹی کبریٰ دا۔ او میݙے پتر حسین دا ترکہ ہے، آیا ویݨ حسین۔ جس واسطے میں بند پڑھے، معافی ݙیوے واسطے۔ تے سجاد ݙٹھے ننگے سر پھپھیاں دے، تے ݙٹھا منظر حسبنا دا۔ رت وہے پئی ہس جݙاں شمر دے ہتھ وچ ݙٹھا برقع۔ میں ٻچے قربان کر ݙیواں۔ صدقے، صدقے۔ او رت وہے پئی ہس جݙاں شمر دے ہتھ وچ ݙٹھا برقع۔ عون دی ماں دا۔ بسم اللہ کراں۔ میں نوکر ہاں، میں تابعدار ہاں۔ رت وہے پئی ہس جݙاں شمر دے ہتھ وچ ݙٹھا برقع عون دی ماں دا۔ ہک منٹ ہور پڑھ لواں، اجازت ہے؟ لٹی دیگر ویلے وسدی رسدی تے وچ بن دے دھی زہرا دی۔ ݙینہہ لہݨ توں پہلے شمر کمینے لاہی چادر عون۔ آہدی کھڑی اے کجھ شرم کرو۔ او میرے نانے دی امت، او قاری قرآن، او حافظ قرآن، میں زینب ہاں اتے ہاں محتاج ردا دی۔ ایں ظلم دی بھیڑ اچ گھن آئی اے ہک آس عباس۔ صدقے، صدقے۔ تساں ٻہوں جیوو میں ہمیشہ۔ میں ٻچے قربان کراں، میں لکھ دفعہ پڑھدا رہواں۔ اللہ تہاݙی عبادت قبول فرمائے۔ چونکہ وقت تھوڑا ہے، جتنا حکم ݙتا ڳیا ہے، اس وقت دے مطابق میں تہاݙے حکم دی تعمیل کرݨا چاہنا۔ اگر ہووے اجازت، میں تہانوں ہک سادہ جیہا قصیدہ سݨاواں سرکار وفا جناب عباس دے بابے دی شان دا۔ سادے سادے الفاظاں وچ سادی جیہی طرز میں قصیدہ سݨاوݨا چاہنا۔ بس زیادہ ڳلاں نہ کراں، قصیدہ سݨاواں۔ ہے نا اجازت؟ حکم بھی ہے، میرے واجب الاحترام جی حکم ݙتا ہے بھئی او ڳل یاد کرنی کراوݨی ہے، جیڑھی I-10/4 اسلام آباد تساں قصیدہ پڑھا ہا، ٻیٹھا ہا کلھا، نہ پیریں جتی، نہ ڳل کڑتا، اکو لنگوٹ، شہر دشمناں دا، ٻیٹھا چوک اچ ہا، کسے گٹھ اچ نہیں، ہتھ بلند ہا، آہدا مینوں پک اے، علی حق اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قصیدے دے حکم میں تو ݙتا ہے، میں اس دی تعمیل پیا کراں۔ ساریاں نوں پتہ ہے، نکے نکے ٻچیاں نوں پتہ ہے۔ اس بغداد چ ٻہہ کے میرے مولا امیر المومنین علیہ السلام دی ناں دا ورد کرایا ہا۔ اس ورد دے بعد ٻچاں نوں آکھا ہا، تساں علی علی کرو، میں تنخواہ ݙیساں۔ اے لمبی ڳل ہے، مکیندا پیاں۔ مہینہ مک ڳیا، مٹی دیاں ڈھیریاں بݨائیاں۔ ٻچاں نوں آہدے، اعلان کرو، جیڑھا مر کے جی پیا ہا۔ اڄ او آہدا ٻیٹھا ہے، میں جنت ٻیٹھا ونڈیناں۔ میرے واجب القدر معزز سامعین، سادات و غیر سادات، پورے بغداد چ ڳل گونجی۔ زبیدہ دی ٻانھی سݨیا، ٻانھی دوڑدی ہوئی زبیدہ کول آئی۔ زبیدہ، زبیدہ، شہزادی، او جیڑھا مر کے جی پیا ہا، جینوں کملا آکھدے ہو۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ۔ دیوانہ، او اڄ آہدا ٻیٹھا ہے، میں جنت ٻیٹھا ونڈیناں۔ تساں سمجھدار بندے ٻیٹھے ہو، شہزادی ہے۔ اس کوئی تکبر کیتا ہے؟ کوئی غرور کیتا ہے؟ نہیں۔ مسکرا کے، جلدی کر، اپݨا برقع پائیا، میرا چائیا، کملا ہے، پاڳل ہے، متاں دکان بند چا کرے۔ سارے ٻولو، سارے، حیدری۔ صاحبان ذوق تشریف فرماؤ، ݙوویں ٹردیاں آئیاں۔ جناب زبیدہ نے سرکار بہلول دے قدماں نوں ہتھ لایا۔ ہتھ لا کے، تھکے تے نہیں ٻیٹھے ہو؟ آہدی بہلول ویر، یا علی مدد۔ آہدے پیر مولا علی مدد۔ کیا ٻیٹھا کرینیں؟ آہدے جنت ٻیٹھا ونڈیناں۔ قیمت؟ موجودہ تیرے ڳل جیڑھا ہار ہے۔ ہائے ہائے۔ جیڑھے آکھیس نا موجودہ ہار ہے، مسکرا کے آہدی، اتنی سستی جنت؟ آہدے موجودہ تیری پیکی جائیداد دا۔ تیرے ڳل اچ ہار موجود ہے، ݙیواں حلال تے لواں حرام۔ بس ڳل مکیندا پیاں۔ ہار لہایا، ٻک مٹی دا جھولی چ پایا، کامل ایمان زبیدہ گھر ٹر ڳئی۔ ہک ہک داݨا تروڑ کے سٹیس، آہدے، جاؤ، صرافاں کولوں مُل کراؤ۔ میں تہانوں سال دی تنخواہ پہلے ݙے ݙتی ہووے، میں علی دا دیوانہ سچا۔ تنخواہیں وی لوو، اجازت ہے قصیدہ پڑھاں؟ شئیں وی کھاؤ، لیکن جتھے جاؤ۔ کافی عرصہ پہلے ڳائی سے تاں آیا ہم، 20، 25 سال ہو ڳئے۔ اس دے بعد اڄ موقع ملیا ہے خدمت دا۔ آکھو تاں جیویں میرا دل، ہک شعر پڑھ لواں قصیدے دا۔ آہدے جتھے جاؤ، میری ڳل یاد رکھائے۔ ٻچے آہدن کوئی نویں ڳل ہے؟ کوئی نویں ڳل ہے؟ آہدے نویں ڳل نہیں، سبق پراݨا ہے۔ لیکن جتھے منکر ہوون ایہا ڳل کرݨی ہے، جس میں شامل نہ ہو مرتضیٰ کی ولا، مجھ کو ایسی عبادت نہیں چاہیے، جس میں شامل ہو۔ حیدری، بڑی حیاتی ہووے۔ بڑی حیاتی ہووے، اس میں نہ اترا۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ جس میں شامل نہ ہو مرتضیٰ کی ولا، مجھ کو ایسی عبادت، سارے ٻولو، مجھ کو ایسی عبادت، پڑھدا میں پیاں ہاں، گھبرائے تساں ٻیٹھے ہو، مجھ کو ایسی عبادت، میں نہیں پیا آہدا، کہہ رہا ہے خدا، اے نمازی تیری نامکمل شہادت نہیں چاہیے، جس میں شامل ہو۔ پر یہ لمبیاں زندگیاں ہوون، بھار نہ بݨ جاواں، بور نہ کراں، علی دی ولایت دی چس آ جاوے، نشے آ جاون، ہشاش بشاش چہرے ہو جاون۔ جیڑھے آہدن نہ پڑھو، ہے اجازت پڑھ لواں؟ میں پیا آہدا سن او منکر، سن، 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 سن او منکر، سن او منکر ولی اللہ۔ سنو منکر ولی اللہ کے، تھکݨا نہیں، پڑھ کے دیکھ احکام خدا کے، بھولیے پھرتا اک نامہ کو۔ جا کے شعر سݨے، تہاݙی حیاتی ہووے، نیاز حسین، بے پرواہی نہیں کرݨی۔ ٻہوں جی وہ تولیے نماز کو۔ خم کے میدان میں جا کے دیکھ تو، کہہ رہا ہے خدا آج میرے نبی، نہ ولایت علی کی بتائی اگر، مجھ کو تیری رسالت نہیں چاہیے۔ سارے بولو، حیدری۔ بسم اللہ کرو، میں بسم اللہ، میں بسم اللہ۔ روح لڳ ڳیا ہے۔ تھوڑے سݨن دی کیا بات ہے۔ حوصلہ افزائی کیتی نے۔ میرا دل آہدے اڳلا شعر سݨاواں۔ جی بابا۔ ایہو شعر دوبارہ پڑھیے۔ اچھا جناب، تہاݙی صلاح ہے دوبارہ پڑھ ݙیواں بابا۔ تہاݙی حیاتی ہووے۔ سنو منکر ولی اللہ کے، پڑھ کے دیکھ احکام خدا کے۔ سن، تھکے نہیں بیٹھے ہو؟ تولیے پھرتا ایک نماز کو۔ خم کے میدان میں جا کے دیکھ تو، کہہ رہا ہے خدا آج میرے نبی، نہ ولایت علی کی بتائی اگر، مجھ کو تیری رسالت نہیں چاہیے۔ ہتھ بلند کر کے حیدری۔ تساں ٻہوں جیوو، ایہو حق ہے سݨن دا، اجازت ہے۔ اڳلا شعر سݨاواں، کلمہ ہو اذان یا تشہد۔ ٻولے نیاز حسین، ٻول میرے نال۔ کلمہ ہو اذان یا تشہد، ہمیں نہیں اندھا دھند مقلد۔ نیاز حسین، بے پرواہی نہیں کرنی۔ جو لکھا خدا کے کلام میں، تہاݙی حیاتی ہووے، جو لکھا ہے خدا کے کلام میں، اور ہے موجود قول امام میں، علی ولی اللہ کہنے کے لیے ہم کو فرمان معلوم ہوتے ہوئے مولوی کی اجازت نہیں چاہیے۔ ہتھ کھڑے کر کے سارے ٻولو حیدری۔ تاجدار پنجتنی سوا لکھ نعرہ۔ نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ پھر پڑھنے ہیں، پھر پڑھنے ہیں۔ میں نوکر۔ آمین۔ اقرار کر کے خم پہ زبان بدل۔ مرنا انج بݨ ڳیا۔ اقرار کر کے خم پہ زبانیں بدل گئی، بدلی نمازیں اور اذانیں بدل گئی۔ اور دیندار دین فروش بنے بیٹھے ہیں نذیر، اسلام تو وہی ہے، دکانیں بدل گئی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ساراں دی صلاح ہے۔ میں پیا آہداں کلمہ ہو، کلمہ ہو، اذان یا یا تشہد ہم نہیں اندھا دھند مقلد۔ جو لکھا ہے خدا کے کلام میں اور ہے موجود قول امام میں، علی ولی اللہ کہنے کے لیے ہم کو فرمان معلوم ہوتے ہوئے مولوی کی اجازت نہیں چاہیے۔ ہتھ کھڑا کر کے سارے ٻولو، حیدری۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ تہاݙی حیاتی ہووے، رزلٹ آؤٹ کرنا، قصیدہ نتیجہ، میں پیا آہداں، یہ منبر۔ یہ منبر، یہ منبر پہ بات کھلے گی، مومنا دھوکہ بازی اب نہ چلے گی۔ تیری منبر پہ تقریر اور ہے۔ سارے ٻولو، سارے۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ تیری منبر پہ، تیری منبر، تیری منبر پہ تقریر اور ہے، اور کتابوں کی تحریر اور ہے۔ تیرا ظاہر الگ، تیرا باطن جدا، قوم شیعہ کو سن اے مقصر، تیری دوغلی مولویت نہیں۔ اے دوبارہ فقرہ پڑھسو، مولوی دی دوغلی، دوغلی مولویت۔ میرا دل ہی ہے دوبارہ پڑھاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ میں نوکر ہاں۔ حسینیت، زندہ باد۔ حسینیت، زندہ باد۔ یزیدیت، مردہ باد۔ یزیدیت، نعرہ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یہ منبر پہ بات کھلے گی، مومنا دھوکہ بازی اب، تھوڑے جیہے ٻول میرے نال، دھوکہ بازی اب نہ چلے گی۔ تیری منبر پہ، تیری منبر پہ اور کتابوں کی تحریر اور، تیرا ظاہر الگ، تیرا باطن جدا، قوم شیعہ کو سن اے مقصر، تیری دوغلی مولویت نہیں چاہیے۔ یہ فرمائش انشاءاللہ کل پڑھساں۔ ہݨ ٹائم اتنا ہے کہ بڑی حیاتی ہووے۔ ݙوویں حصے عبادت دے مکمل ہو ڳئے۔ عبادتاً ہک ویݨ پیا بݨنا۔ دریائے فرات دا کنارہ تے علی دی دھی۔ میں نوکر ہاں، میں تابعدار ہاں۔ دریائے فرات دا کنارہ۔ او غیرت مندا، کسے ملک دے قانون چ ہے جو او مستور نوں قید کیتا جاوے؟ مرد دی قید اس انداز نال ہوندے۔ ایہو انداز ہے نا۔ او میں ٻچے قربان کراں، میری مخدومہ سائݨ دے ہتھ اس انداز نال پابند۔ پراݨے سݨݨ والے ٻیٹھے ہو، تہاݙے ٻچے جیون۔ میں ہک امتی جیہا ذاکر ہاں تے ملنگ ذہن رکھنا۔ میری زبان نوں طاقت نہیں کہ میں کوئی اوکھا الفاظ اپݨی زبان تے لے آواں، لیکن جو روایت ہے، پابند ہتھاں نال علی دی دھی دریائے فرات دے کنارے تے ہک مائی نوں ݙٹھا ہے۔ اے مائی ویکھ کے آہدی ہے، قیدݨ، مدینے والے محمد نوں ڄاݨدی؟ علی دی دھی دا منہ پھر ڳیا مدینے دے پاسے۔ تے ہکل مار کے آہدی، نانا، اڄ دھیاں تے سوال پئے تھیندے۔ اے میں ویکھیا جس محمد دے دو پتر ہن، جیڑھے میدان مباہلہ اچ نبی دے پتر بݨ کے آئے ہن۔ وݙے دا ناں ہے امام حسن علیہ السلام، چھوٹے دا ناں ہے امام حسین علیہ السلام۔ ہیں قیدݨ، او شام دی قیدݨ، ہائے ہائے، او بھراواں موئی، اس حسین نوں وی ڄاݨدی ہے؟ علی دی دھی ساند دے پاسے ݙیکھ کے آہدی، ویر اجازت ہے ݙساں چا؟ سر نے پرواز کیتا ہے، بھیݨ دے سامݨے کھڑ کے آہدن، ہے مریدݨی، اساں تکلیفاں اٹھائیاں امت نبی دی خاطر، نانے دی امت دی خاطر، اس نوں تکلیف کوئی نہ ݙے۔ ایدی جو مشکل ہے، ایدی مشکل کشائی کر۔ علی دی دھی ویکھ کے آہدی، مائی میں ڄاݨدی ہاں۔ آہدی، اس حسین دی دعا نال میرا بھرا ڄمیا ہے۔ قیدݨ، ایہو 18واں سال ہس۔ اسے سال میرے بھرا دی شادی ہئی۔ جݙاں ہوئی ہے نا پہلی محرم دی، میرا بھرا بیمار ہو ڳیا۔ میری سیݨ آہدی ہے پھر، او رووݨ دے عاشق لوگ ہو، نہ اساں جھلے ہیں نہ بے غیرت۔ اے ویکھ کے آہدی پہلی محرم دی بیمار ہویا ہے، جݙاں 7 محرم دا صبح ہوئی ہے، اس دا کھاوݨ پیوݨ چھٹ ڳیا ہے۔ علی دی دھی ویکھ کے آہدی، ساݙے واہندے دریا دی مݨ توں خیمے پٹے ڳئے۔ اللہ جو بے پرواہ ہے۔ غیور دے غم وچ رووݨ آلے مومنا ہو، ہک ہنج آ پوی، ہک ہنج دی کوشش کیتی کر۔ راضی ہو ویسی جیڑھی 1400 میل دی منزل کر کے آ ٻہندی ہے۔ میں ٻچے قربان کر ݙیواں۔ آہدی پھر، آہدی 10 محرم دا دن چڑھیا ہے، میرا بھرا مر ڳیا۔ میں غسل ݙتا ہے۔ بی بی آہدی چنڳی قسمت ہے۔ آہدی غسل دے بعد میں کفن ݙیوایا ہے۔ میری سیݨ آہدی نیک نصیب نی۔ میری سیݨ ویکھ کے آہدی ہے، شریعت محمدی ہے، بھرا نوں دفن کریا۔ آہدی ہے، ہک امید تے دفن نہیں کیتا، گو میں مستور ہاں، لاش چا کے مدینے پئی ویندی ہاں۔ جس مولا حسین دی دعا چوں ڄمیا ہے، آکھساں مولا منگ دعا، میرا بھرا زندہ ہو جاوے۔ علی دی دھی ویکھ کے آہدی، جے حسین گھر نہ ہووے، آہدی لاش بوہے تے رکھساں، ڳل اچ کپڑا پیساں، جس پاک مستور دی دعا چوں میں ڄمی ہاں، آکھساں سیݨ منگ دعا، میرا بھرا زندہ ہو جاوے۔ علی دی دھی ویکھ کے آہدی، با امر مجبوری، جے حسین دی بھیݨ ہی گھر نہ ہووے، میں منبر تے کھڑا، موت بھل ڳئی اس، ایویں چند قدم پچھاں ہٹی ہے۔ ہول ہولے ویکھ کے آہدی، جے توں قیدݨ نہ ہوویں ہا، میں سخت کلامی کراں ہا۔ کجا بتول دی دھی گھر نہ ہووے، ہو نہیں سڳدا۔ میری سیݨ ویکھ کے آہدی، نہ کر سفر۔ ہݨ معافی ݙیوائے، سیداں کولوں معافی منگ کے پیا پڑھداں۔ نہ کر تکلیفاں، میں قیدݨ ہاں، میں بھراواں موئی ہاں، میں منگدی ہاں دعا، تیرا بھرا زندہ ہو ویسی۔ او غیور مومنا، قدماں تے ہتھ لا کے آہدی، دعویٰ تاں ایویں کیتے جیویں توں آپ زینب ہے۔ جݙاں زینب دا نام آیا ہے، آہدی طعنے نہ مار، میں قیدݨ ہاں، میں جے دعا چا منگی تیرا بھرا اٹھی کھلوسی۔ ایدے ہتھ جڑ ڳئے۔ آہدی جے مردے زندہ ہے وہ کر سڳدی ہے، چوں اپݨے ویر مرائے نی۔ میں نوکر ہاں بابا، میں تابعدار ہاں بابا، میں نوکر ہاں سئیں، مینوں کوئی اٻاہل نہیں، مینوں کوئی اٻاہل نہیں، میں نوکر ہاں سئیں۔ میری سیݨ ویکھ کے آہدی، طعنے نہ مار۔ ہاں قیدݨ، لیکن جے میں آکھاں چا، تیرا بھرا اٹھی کھلوسی۔ میں سادات و غیر سادات، ہے اجازت ہک لفظ ہور پڑھ لواں، میں ختم پیا کروں گا مجلس۔ میری سیݨ ویکھ کے آہدی، اماں، میں کلی دعا نہیں منگدی، ونڄ میری دھی سکینہ نوں مٹی توں چا آ۔ تہاݙے ٻچیاں دی حیاتی ہووے، تہاݙے ٻچیاں دی حیاتی ہووے۔ پاکاں دی پاک دائی اتھی آئی ہے جتھے حسین دی دھی ریت نوں سراݨا بݨا کے ستی ہوئی ہئی۔ سر تے آݨ کھڑی ہے۔ آہدی سکینہ جاڳ، آہدی ݙاݙی کوئی نواں حکم ہے؟ آہدی نواں حکم نہیں تے دعا منگݨی ہے۔ ہݨ سیداں کولوں معافی منگ کے، ہک مائی دا بھرا زندہ ہووݨا ہے۔ سکینہ میکوں آہدی ہر کہیں نوں ملے، کݙاں تاں مینوں اصغر ہی ملے ہا۔ آہدی تیری قسمت۔ ہائے، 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 ہائے۔ آ ڳئی من دریا تے۔ ہتھ ہن پابند۔ علی دی دھی آسمان دے پاسے ݙٹھا ہے۔ آہدی میرے اللہ، او میریاں ترائے بیوہ بھرڄائیاں دی کئیں دا واسطہ ای؟ اللہ، میری یتیم بھتریجی دے زخمی کناں دا واسطہ ای، میری نسل ختم ہوئی دا واسطہ ای، میرے مارے ڳئے اسماعیل دا بھرا زندہ کر۔ علی دی دھی آکھے زندہ کر، تیرے دلیں پتھر تاں کوئی نہیں۔ صندوق دا بوہا کھل ڳیا ہے، کفن سمیت اٹھی ٻیٹھا ہے، سائیں دے پاسے کنڈ کر کے آہدا ہے، تیریاں قیداں دے وݙے ارمان۔ جیویں جو بھیݨ کھڑی آئی، آہدی وے ویر، آ مینوں ڳل نال لا۔ آہدے پرے ہٹ ونڄ۔ آہدی توں میرا ویر ہے۔ آہدا رشتہ ٹھیک ہے، لیکن وت وت اس نوں کہہ ݙینا۔ آہدی ݙس تاں سہی ہے کون؟